پورا ایریا شمارا پیش دارگانو۔ اے مئے دلکش تیاب منظر ایں گڈانی ءِ۔ سک رش بی جاگہ۔ آتوار روچا گڑا تئی گزر بسر۔ آگو چونے؟ گڈانی نشتگے؟ 14 سال۔ 14 سال ایں۔ ادے گڑا کاروبار کوان ہفتگے توکا کوان روچ کہ رشتریں روچے، یعنی سک رش بی مردم کاں، کوان روچا؟ اے رائشیں یکی۔ شیطران کی یار وہ۔ آو، آو۔ گورنمنٹ ہمارا ودا کرتا۔ گورنمنٹ پاد کتا نہ ترا؟ ہما ٹائم نا، ہما ٹائم پس پیر کی ٹائم۔ ہما ٹائم پاد کتا؟ ما نوں ہمے روڈ گپتا روگانا گڈانیا۔ حب چوکی ءِ بازار ءِ توک ءَ۔ آئی چیک پوسٹ کے بھوانی آ۔ بھوانی check post. Crossing Bhawani ءِ۔ ہمے بائی پاس ءِ۔ بھوانی ءِ بائی پاس چر بچا۔ انچو کہ گاڑی گندے روگانے بھوانی ءِ۔ کشتی گپتا روگانے۔ ادا یک کیبینے ہستے، ایل پٹرولیم سروس لکھتا، وہ دیم ادا کا ہم بس والا، ادا مردمان چست کنا۔ حنیف کیبینے۔ ادا ڈاکٹر دشتی، دشتی مردم ہے کسا نا؟ ہاں، ڈاکٹر دشتی۔ بڑا زبردست۔ اے دیمے لوکیشن شما پیش دارگا، اے چہ نیمگے کہ اے پوریں ایریا کہ ما شمارا پیش دارگانو، اے بھوانی ءِ ایریا ایں، بھوانی ءِ اے دمگ ایں۔ اے دیما روڈ ءِ رشی، آ دیما روڈ ءِ رشی۔ ما شما ہمے راہ گپتا دیم پہ گڈانی ءِ دمگا روگان ایں۔ کسے نوکیں مئے چینل ءِ سرا اتکگ کہ چہ داستان ءِ گا، اے چینل ءِ واسطہ نوکیں انگا سبسکرائب نہ کتا، گڑا اے ولوگ ءَ پوری ءَ بچاری، ولوگی لگت دل ءَ، گڑا مئے الم چینل ءَ را سبسکرائب بکن، ویڈیو را لائک و کمنٹس ءَ ہچبر، ہچبر بیال مبی۔ الحمدللہ، ما شما ہمیشیں روگان ءَ دیم پہ گڈانی ءَ۔ گڈانی ءَ بلے چدو ساری من یک روچے اتکگ اتوں، تقریباً آ گپار مرچی 15، 16 سال ساری ما اتکگوں اے دمگ ءَ گڈانی ءَ گا۔ اے پوریں ایریا ایں کہ ما شما روگان ءَ اے دیما آ دیما گڈانی ءَ، یعنی راہ ءَ کہ ما شما کشکار گپتا دیم پہ مئے شمئے گڈانی ءِ دمگا ایں۔ اتکگ اتوں ہما ٹیم ءَ پدا، یعنی 15، 16 سال ءَ پد ما مرچی پدا روگانوں، مرچی اے دمگ ءَ ما شما تر و تاب کنن ءَ، اے دمگ ءَ شمارا گڈانی ءِ گا پیش داری۔ تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ شما ویلوگ ہمے گا بچارے۔ من چارگانوں، پہمگانوں کہ ما سندھ تر و تاب کتا، بلے بازیں مردم کہ ہستاں، مئے سندھ ءِ کہ ویلوگ ہستاں، آناں نہ چارگاناں۔ من نزانی کہ آناں اردو یا کہ نہ سمجھگاناں، اردو نہ زانگاناں یا کہ وت ہاں لائک نہ کناں مئے سندھ ءِ ویلوگاناں۔ بلے من چارگانوں کہ منی وھدے کہ ہمدے دمگ ءِ کہ ویلوگ بوتگاں، مردماں زیادہ چارتگاں، سندھ ءِ نہ چارتگاں تے نہ چارگاناں۔ ما ساری بسمجھتیں کہ شما سندھ ءِ ویلوگاں یا کہ سندھ ءِ تر و تاب شما نہ لوٹے یا کہ شما سندھ ءِ جاگہاں چارگ نہ لوٹے، ما الم نہ شتگ اتوں آ جاگہ ءَ انچو، یعنی 10، 12 روچ ءَ وتارا، یعنی اودا نہ گوازینتگ ءَ۔ نوں ما پوریں ایریا شمارا پیش دارگاں۔ اے ہمے ماربل سٹی کہ ادا، یعنی ہمے کشتی یا کہ لانچ مانچ ہستاں، اے دمگ ءَ یا کہ اے ایریا ءَ پشت پوش کننت، یعنی پوشنت تو چاری کننت تو پوریں اے ایریا ءِ توکا۔ من لوٹتگ کہ من ماربل سٹی ءَ برئیں و ہمے ماربل سٹی ءِ توکا ہمے کہ کشتیاں لانچاں ایراں شمارا پوری ءَ پیشی بداریں اور یک خود مردماں جست بکن۔ بلے ما وھدے کہ ما دروازہ کرا سر بوتاں یا گیٹ کرا، اود لکھتگ کہ یعنی آ گیٹ بھی بند ءَ۔ منی سنگت کہ منا نوں گون ایں، محمد ہاشم بلوچ، ہاشم گوشگانا کہ منی سنگت اودا نہ ایں، ما ایشی ءَ گوں مئے یا کہ گپ و حال احوال بکتیں کہ ما پیداکاں تیاری بکاں۔ مئے انچیں اتفاقاً یعنی مئے انچیں پروگرام ٹہیت ادے روگ ءِ واسطہ۔ انشاءاللہ کہ ماربل سٹی ءِ کہ اے جاگہ ایں، انشاءاللہ ما ماربل سٹی ءِ ہمے توکا رہیں، شمارا پیش داریں، بلے دگہ ٹیم یا دگہ ولوگ ءِ توکا انشاءاللہ۔ بلے مرچیگی ایں مئے ہمے ولوگ کہ بوگانے یا کہ پیش دارگانے یا کہ شما چارگانے، مئے گڈانی ءِ دمگا ایں۔ گڈانی ءِ اے پورئیں ایریا ءَ انشاءاللہ ما شما تران ءَ، انگو ہانگو چاران ءَ، ٹھیک ایں، ٹھیک ایں۔ ہمیشی نوں گڈانی ءِ کراس نزدیک ایں، نوں شمارا من پیش دارگانو اے سبزہ زاری ءَ، اے گرینری ءَ شمئے چمانی دیما ما شا آرگانو، شما اے ندارگا ہم چمانی گوما بچارے۔ اے دیمے منظر ءَ شمارا پیش داری۔ الحمدللہ، الحمدللہ، گڈانی ءِ کراس ما ہمیشیں سر کتا، نوں ما شما گڈانی ءِ راہ ءَ گران ءَ دیم پہ گڈانی ءِ دمگ ءَ روان ءَ۔ اے ہمے گڈانی راہ ایں کہ شمارا ما اشیا پیش دارگانو۔ شما چاران بے پوریں دمگ ءَ پیش ما بداریں یک فلمے بی۔ نوں کموکیں گونڈوکیں گونڈوکیں کلپ ءَ ما اشی توکا ہوار کنگانو کہ شمئے چمانی دیما اے کہ ہمے جاگہ ہستاں، اے سینری و اے سبزہ زاری و باقی دگہ کہ ہما چیز ہستاں، روڈانی اے کشا آ کشا، شمئے چمانی دیما ما اشاں بگوازینی، شما چاران بے سر بنے۔ انشاءاللہ مرچی یک زبردستیں ولوگے، شما تا آخر ءَ شر بچارے، باز زبردست، باز زبردستیں ولوگے انشاءاللہ مرچی ما جوڑ کئیں۔ شما لازم انجوائے کنے، لائک کنے، پسند کنے۔ نوکیں کہاں و لازم بغیر سبسکرائبر و نرواں، لازم آئی سبسکرائب کناں و لائک کناں و شیئر کناں۔ گلیں راج، شما ہر وقت دا سلامت باتے۔ اچھا، گلیں راج، شما چارگانے کشکا یا کہ روڈا، انگلش ءَ روڈے گوشاں اور اردو ءَ سڑکے گوشاں۔ اے ایشی سرا کار بوگانے، بلے ایشی سرا وھدے کہ روگ، یعنی سک دنزیں، سک دنزیں۔ تو سر ببے گڈانی ءِ دمگ ءَ، تو وتی دیما نہ گندے، نہ دست و پاداں گندے، سک دنزیں۔ نوں باری ایں روڈ کدی بنی، کدی تیار بی۔ نوں ما ہمے روڈ ءَ را گپتا، ہمے کشک ءِ سرا ما روگانا گڈانی ءِ دمگ ءَ۔ راہ شمارا پیش دارگانو، گڈانی ہم سر بوتگاں۔ اے پیش دارگانو۔ سگلیں راج، ہمیشی ما سر بوتگیں۔ اے منظر انت، شمارا پیش دارگانو گڈانی ءِ ویو انت۔ سک وش انت۔ شمئے منظر ءَ پیش دارگانو آپ ءِ گا، ماشاءاللہ زبردست۔ چنے آپ پشتا رو دیما کے؟ پشتا رو۔ اچھا۔ 6 بجے ٹائم، 4 بجے ٹائم پورا سکتا ہے۔ اور چڑھگا نے، روگا ہے، لاگا ہے۔ ناکو تو ادا ماہی گرے؟ ہاں، ما ماہی گرے۔ اے ما بندا ما۔ تو ہمدا نشتگے؟ ہمدا نشتگ، ہمدا ملکی مردم ہم گیس کوہ بنا بوتا۔ ہاں؟ یہ گیس نہیں ہم لوگ۔ ہاں، واہ۔ کوہ بنا بوتا، گورنمنٹ ہمارا اودا بوتا۔ گورنمنٹ پاد کتا نو ترا؟ ہما ٹائم نا، ہما ٹائم پس پیرکی ٹائم۔ ہما ٹائم پاد کتا؟ ہما ٹائم پاد کتا، اودا بوتی کہ ہمارا 900 روپے جاتی کہ کسی۔ پوکو 900 کلدار داتا؟ 900 کلدار ہما ٹائم داتی کہ۔ لوگ موگ پدا بستگا ہمودا؟ ہمودا بستگا۔ آ ٹائم با تو تئی عمر چنچو بوتا آ ٹائم با؟ آ ٹائم منی عمر بوتا کسانے 8 سال۔ 8 سال یعنی شمارا پاد کتا؟ ہاں، 8 سال، من 8 سال بوتا، ہمے ٹائم ہم اشتگا۔ شتگے ہمودا؟ 67 سال۔ انو 67 سال بیجی آؤ۔ ناکو آ جو کائک روگا ہیں، آ چیز ہیں چکر داں؟ چیز ہیں، مردم ترے نہیں کر۔ اچھا، کرائے، کرائے کی، ہاں۔ چیز تو کی؟ مردم 100 روپے کی۔ مردم 100 کل لگی؟ ہم ذریعہ بند ہے نا، انگا انت کنا ٹائم پاس کنا۔ ہاں، یعنی ایک کو جاترا باغڑا سر کہاں اودا؟ اے ہمیں دا چی، ہمیں گونڈو کی گندے؟ اے دا شو، ہاں، گو نشو بلے۔ ہاں، گو نرو، ہاں، گو نرو، گورما۔ آ دو گورما نبا، نرو تے؟ نہ تے رو، نہ تے در کے رو۔ ہاں۔ نہ تے نرو۔ اے آپ رنگ دگرے دا چیا؟ انو آپ مست ہیں، انو گندے؟ مست دریا بوتی رہی ہے۔ آؤ۔ نہ، اے نہ کوئی آپ رنگ دا دگرے۔ 3 ماہ بے روزگار۔ 3 ماہ بے روزگار ہے۔ راست انتی آپ مست بیزاری روا کو نبی شکار نبی۔ مئے سجہیں مردم ہمے بلوچستان، ہمے مئے گوادر ءَ برو ہمے مسئلہ ایں، جیونی ءَ برو ہمے مسئلہ ایں۔ ہاں، گوں بندر رستے دا بندر نے نا۔ گنزا برو ہمے مسئلہ ایں، پیشکان برو ہمے مسئلہ ایں۔ ہاں۔ لستیں رواں مجبور ایں نا۔ مجبور ایں۔ لستیں مجبور ایں رواں۔ ماشاءاللہ چو وش۔ مجبوری ہے بھائی۔ جی ہو۔ ہاں، ہاں۔ صحیح ہے بابا۔ صحیح، صحیح ناکو۔ کرچی مرچی گونے بابا، خیال ات کر لا کچھ کر مارا۔ کرچی مارا ناکو گونے ما۔ ہاں، مہمان ناکو۔ مہمان ما دے۔ بارش میں مئے عزت بکنے، شما مارا چاہ بوارینے، نان بوارینے۔ ہوٹل بیائیں۔ مہماناں لوگا برا ناکو۔ شما بلے ادے مردمان جان نے، مئے تربت مردم مہمان نواز ایں۔ ما آؤ تربت گا۔ اور مارا پسنی گوادر۔ تربت گا۔ آؤں گرے مردم ٹینٹا میں نے میں گے بندر۔ گوادری کنے، گوادری کنے شر، پسنی کنے شر، یا کہ تو جیونی کنے شر، یا کہ تربت کنے، پنجگوری کنے، مئے آؤ مردم سک وش ایں۔ مہمان نواز ایں، مردمانی عزت کناں، نان واریناں، نادیناں، بلے تو پدی کہ تو تربت ءَ دھکا ئے، بلوچستان ءَ دھکا ئے، کائے اے سیڑا بلوچستان ءَ شروع ایں، یعنی اب چوکیا یا کہ گڈانی یا اوتلا، بلے ادے مردم، آ مردم کہ او دیگا، ادے مردم اے وڑی نیاں۔ اے ادے مردم شی بارے یکی بداں، ما بواریں، ٹھیک ہی نا؟ او دے مردم اے وڑی مردم۔ اے گپ انگی آئی۔ ہاں، نا، صحیح ہے۔ ہاں۔ گپ ہم کرتا بند کر بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ واجہ تو بیا، گڈانی منظری کہ شما پیش دارگانی۔ آہاہاہا، سک وشیں، سک وشیں، زبردست، زبردست۔ 15 سال ءَ پد ما ہمیشی گڈانی ءِ اے تیاب ءِ ندارگاں ما انجوائے کنگ ءَ اوں۔ سک وشیں، زبردستیں۔ کسے نیاتکا لازم بیتیں، لازم بیتیں، شر بچاری، سک وشیں۔ انوں اے ماہ ءِ توک ءَ یعنی جون و جولائی و اگست ءَ اے آپ سک مستیں، سک انجوائے مردم ءَ دکا۔ کسے نیاتکا لازم بیتیں، لازم بیتیں، جاگہ تر و تابا بکن۔ اے مئے آتم بھائی ایں، مرچی گڈانی ءِ سیل ءَ اتکا۔ چہ گپ اش کہ گرماگ ءَ چونائی ءَ دریا باز مست بی۔ تو دریا ماشاءاللہ باز مست ایں، باقی چکول وغیرہ۔ آ دیم ءَ چہ بگر اے دیم ءَ کایاں۔ مئے آتم بھائی ایں، مرچی اتکا۔ گڈانی ءَ گئے؟ تو دیر ایں ادا نشتگ کاروبار کنگا نے؟ 14 سال۔ 14 سال ایں۔ ادے وہ کاروبار کوان ہفتگے توکا کوان روچ کہ رشتریں روچے، یعنی سک رش بی مردم کاں، کوان روچ ہفتگے توکا؟ اتوار۔ اتوار؟ اتوار، جمعہ، ہفتہ۔ ادے ہمیں اس ٹرکے سرے زیادہ زیادہ کوان علاقے مردم کاں، کراچی ءَ چہ علاوہ؟ زیادہ تر کراچی میں۔ زیادہ کراچی کاں؟ کراچی۔ بلوچستان مردم میں یہ دمی اتل متل نے مردم۔ نہیں، نہیں، ہچ نہیں۔ ادے نیا، ہاں۔ ادے مردم سردی ہے کوئٹہ وا۔ ہاں۔ بلوچ کم گنوکا، او، اے باز گنوکا۔ اے گندے، اے شہرے مردم نا، کراچی مردم کہ یعنی اے وڑیں منظری کہ دیتے نا، وترا خوشی کہ با ہفتگے توکا دو رندا، سے رندا لازم وترا با۔ پرچا کہ شاں اے وڑیں جاگہ و اے وڑیں منظر نیستا۔ انچو کہ من زی کیموڑیا شتوں، کجے کجے مردم کاہاں لانچا سوار باں، وترا انٹرٹین کنن رواں۔ پرچا کہ بیچارگاں اے وڑیں جاگہ نیستا، اے وڑیں منظر نیستیں، باقی دمگاں۔ مارا اللہ تعالی گنج داتا، مئے کرا مچیں۔ اللہ ءِ لاکھ لاکھ شکر ایں کہ مئے سرزمین سرا اے وڑیں ہستی ہستیں۔ اللہ ءِ باز باز لکھ لکھ منت۔ اللہ ءِ شکر گزار، ہمچو ما اللہ تعالی شکریہ ادا بکناں، آ کم ایں۔ تئی گڑا کاروبار چون ایں ادے؟ چلگانے، تئی لوگ چلگانے ہمے کاروبار سرا؟ ہمے کاروبار۔ ہاں۔ گپ ٹینٹ میں آستے نروگانے، تو ٹینٹ بھی جن لاج مکان۔ یہ پتہ یوٹیوبر ہوتے ہیں۔ دگہ جاگہ نہ رو۔ ہاں، صحیح، صحیح۔ تئی نام کیا ہے؟ محب خان۔ محب خان؟ ہاں، صحیح، صحیح۔ ہچ پریشان مبو، یوٹیوب پر روتے۔ باقی نیوز نہیں، ویلوگ، ویلوگ زانے نا؟ ہاں۔ یہ ویلوگ ہے، ہچ پریشان مبو۔ تو ہم بلوچ ہے، ما بھی بلوچ ہے۔ ما تربت ہے گئے، تو گڈانی ہے گئے۔ ٹھیک ہے، تو اللہ ءِ میار ہے۔ اچھا، گلی راج پدا نوں روان آ سیڑا شمار کم آ سیڑا پیش داری۔ پدا گڑا کجا روان نے، کجا نہ روان نے، پدا گڑا دیما ما شما حالے والے کنن نے۔ شما چاراں بے۔ تئی نام کیا ہے؟ امام بخش۔ امام بخش۔ گڈانی نشتگے۔ تقریباً سک دیر ہیں تو اے کارا ئے، اے اشترا ئے؟ 5-6 سال بی۔ ادا مردم تقریباً کواں روچا مردم سک رش بی جاگہ؟ آتوار روچا۔ گڑا تئی گزر بسر سر بوگا نے ادا گڈانی کا؟ نا، گڑا ما دگہ کار کنیں۔ دگہ چی کار کنے؟ مزدوری کنے، ہاں؟ تو انو سوبی سر اتکگے؟ ما تو تقریباً 10، 11۔ کم گواتے آوازی نہیں لگا یار، آپ کم سک 10، 11 بجے اتکگے؟ ہاں، صحیح، صحیح۔ گڑا تو روچ تقریباً چنچو گپت کنے ادا، اے مردم سوار باں ادا؟ اے بس، اے چار بس، روچ ہے۔ زیادہ سوار نہ بنانا مردم؟ اشترے؟ رش نہیں نا۔ رش نہیں۔ تنا اتوار رش ہے۔ اتوار ابھی ما 800، 700، 800۔ پدا ابھی گڑا رش نہیں، مڑا سوار نہ باں ادا۔ سوار نہ باں۔ بلے آ دیما تو روے نا، ما حیدرآباد بیتگوں، آ دیما مڑا سک سوار باں، ہاں گڑے۔ اچھا۔ اشترا سوار باں یا کہ گھوڑا سوار باں۔ بلے اے دیما مردم زیادہ سوار نہ باں۔ آگو چونے؟ گڈانی نشتگے؟ ہاں، اشترے گڑا تو نوں سوبگی نہ اتکگے؟ سوبگی نہ اتکگے؟ کاربار چونے دے؟ نیستے؟ ہاں۔ دستی ما اتکو ناکورا، ناکورا جست پرس کو ہمیں اشترے سواری درگتا۔ مئے اے ولوگ شمارا چون لگت، گڈانی اے دمگے الم وتی کمنٹس ءَ بدیے، شما وتی کلداری ءَ ہمساہگانی کلداری بدارے، شما اللہ ءِ میار و باہوٹ۔ اے ولوگ ما ہمدا ختم کنی، ما شما دگہ ولوگ توکا ہا جہاز گڈانی کہ شما نہ دیستا، ما ہا ولوگ توکا جہاز گڈانی پیش داری انشاءاللہ۔